ٺري ميرواهه مان خبر آهي اوهان تائين پهچايون پيا ٺري ميرواهه ۾ پاڪستان زنده باد موومينٽ تعلقي ٺري ميرواهه پاران 14 آگسٽ جي ڏهاڙي تي ڪيڪ ڪاٽيو ويو جنهن بعد پاڪستان زنده باد پاڪ فوج زنده باد I S I S زنده باد جا پڻ نعرا هنيا ويا. اڳواڻن خطاب ڪندي چيو ته اسان خوش نصيب آهيون اسان آزاد ملڪ ۾ رهون ٿا اسان قائد اعظم محمد علي جناح ۽ سندس ساٿين کي سرخو سلام پيش ڪريون ٿا. جن پاڪستان کي آزاد ملڪ بڻائڻ ۾ پنهنجو ڀرپور ڪردار ادا ڪيو ۽ پاڪستان آرمي نوجوانن پنهنجي جانين جا نذرانا پيش ڪيا ان سان گڏ ملڪ جي سلامتي لاء پڻ دعا گهري وئي ان موقعي تي پاڪستان زنده باد موومينٽ سنڌ جي deputy general secretary Balam Masih Prem Chand vice chairman Khairpur Darshan Lai vice chairman Sukkur Pakistan Zinde Bad movement تعلقي ٺري ميرواهه جو چيئرمين غلام شبير خاصخيلي پرويز علي ڀٽي محمد يوسف خاصخيلي عطا محمد شر اظهار خاصخيلي سليمان شر، ممتاز شر، غلام نبي اسلامي، ياسين جاوي، امير جوڳي، پريس ڪلب صدر، Mumtaz Ali Shar, general secretary press club, Bashir Ahmed Shar, صحافي علي اصغر دستي، دڪاندار ايسوسيئيشن جي صدر غلام مرتضيٰ ٻانڀڻ، سياسي سماجي اڳواڻ، ورڪر ذوالفقار علي جوڳي، غلام قاسم شر ۽ ٻيا شهري پڻ موجود هيا. رپورٽ، غلام نبي اسلامي، اي ٽي وي نيوز، ٺري ميرواهه.